بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم اليوم على قناتكم تعلم اللغة الفرنسية ابتداء من الصفر. درسنا اليوم في فرع الرصيد اللغوي le vocabulaire les animaux الحيوانات. إذن اليوم سنتعلم كيفية قراءة أسماء الحيوانات والتعرف عليها باللغة الفرنسية. Un mouton, un mouton. كبش. Une chèvre, une chèvre. معزة. Un agneau, un agneau. خروف. Une vache, une vache. بقرة. Un veau, un veau. عجل. Un taureau, un taureau. ثور. Un hérisson, un hérisson. قنفذ. Un rat, un rat. جرذ. Les rats مجموع جرذان. Un rat. جرذ. On prononce pas la lettre T, c'est une lettre muette. لا ننطق بالحرف T، إنه حرف صامت. Une cerise, une cerise. فأرة. إذا نفس الشيء لا ننطق الحرف S، c'est une lettre muette، إذا هو حرف صامت. Une cerise. Un corbeau, un corbeau. غراب. La cigogne, la cigogne. لقلاق. Un canard, un canard. Bâton. On ne prononce pas la lettre D، c'est une lettre muette. لا ننطق الحرف D لأنه حرف صامت. Un pigeon, un pigeon. حمامة. إذا لاحظوا أننا أضفنا أ بعد ج كي لا ينطق un pigeon، إذا نقول un pigeon. إذا بالنسبة للكتابة يجب أن نحذر فنكتب أ. Une dinde, une dinde. الديك الرومي نقول une dinde وليس une dinde. Une dinde. Une chauve-souris, une chauve-souris. خفاش. Une chauve-souris. خفاش. Un caniton, un caniton. هو فرخ أي صغير البط. Un caniton. Une grenouille, une grenouille. ضفدعة. Une grenouille. Un serpent, un serpent. أفعى.
lion un lion إذا إي أو أن تنطق يون un lion أسد un tigre نمر un loup ذئب. On ne prononce pas la lettre P, c'est une lettre muette. Là, نقول un loup, نقول un loup. ذئب. La lionne, la bou'atun. Bien, la bou'a, la lionne. Un renard. On ne prononce pas la lettre D, c'est une lettre muette. لا ننطق الحرف D إنه حرف صامت فنقول un renard وليس un renard. إذا un renard ثعلب. Un lapin أرنب. إذا نقول pain وليس pin. Un lapin. Un chien كلب. Un chat قط. T c'est une lettre muette. Un chat. Un zèbre الحمار الوحشي. Un zèbre. Un âne حمار. Un âne. Un cheval حصان. Un poney مهر. Un escargot لا نطق الحرف T, c'est une lettre muette إنه حرف صامت. حلزون. Un escargot. Une tortue سلحفاة. Un aigle نسر. Un diam ظبي. Une sauterelle جرادة. Une abeille نحلة. Une fourmi نملة. Un coq ديك. Une poule دجاجة. Un poussin ننطق سان وليس زان رغم أن هناك U و إي وقلنا أن أضفنا S ضعفنا الS لنحصل على الصوت C. إذا un poussin كتكوت. Un lama هو نوع من أنواع الجمال. Un lama. Une chamelle ناقة. نقول شامل وليس شامل لأن ضعفنا ال
فتصبح M مكسورة نقول une chamelle. Une gazelle غزال. une gazelle. إذا نفس الشيء بالنسبة لغازيل نقول غازيل وليس غازول رغم أن هناك أو لأن ضاعفنا الآل فتصبح الزد مكسورة نقول une gazelle. une marmotte. une marmotte قندس. un écureuil. un écureuil سنجاب. un cochon. un cochon خنزير. une girafe. une girafe زرافة. un éléphant. إذا PH تنطق بالصوت الفاء. un éléphant. فيل. un éléphant. إذا أعيد الحرف PH يعطي الصوت F. un singe قرد. un singe قرد نقول singe وليس singe رغم أن لدينا إي لأن لدينا deux consonnes qui se suivent un G إذا نقول singe. إذا كان هذا هو درسنا لليوم. أتمنى أن تكونوا قد استفدتم منه الحيوانات باللغة الفرنسية خاصة بالنسبة للأطفال. إذا هذا الدرس مطلوب جدا بالنسبة للأطفال الصغار. أتمنى أن يستمتعوا به. لا تحرمونا من مشاركتكم إعجابكم للفيديو. اشتركوا على القناة وشاركوا الفيديو مع كل من يحب تعلم اللغة الفرنسية. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.